بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ گزارش ہے کہ ساݙے معاشرے دے وچ جیڑھا عدم برداشت، انا پرستی اور اپݨے فیصلے آپ کرݨ دا رجحان ہے، ایندے اتے ہر باشعور بندہ پریشان ہے۔ تساں سن 61 ہجری اچ ڄلو پئے، 1383 سال ماضی دے وچ لڳے ڄلو۔ حق الاوݨ والے، حق دے اتے ڈٹ ونڄݨ والے نال جیڑھا کجھ تھئے، تاریخ نے ہک ہک لفظ، لمحہ بہ لمحہ لکھ کے تہاݙے سامݨے رکھ ݙتے، تساں ݙیکھ اور سمجھ سڳدو۔ گو کہ انسان نے 1383 سال دا سفر طے کیتے۔ اساکوں سویلائزڈ، مہذب اور شائستہ ہووݨا چاہیدا، لیکن بدقسمتی نال اساں جیڑھے اڄ دے معاشرے اچ کھڑوں، ایندی صورتحال ہوں کنے مختلف کائنی۔ میݙے علاقے اچ ہک اخبار نکلدے، سے روزہ صاحب جی، اوندے مالک ہن سردار قدیر خان، سینئر اور بزرگ شہری ہن۔ میں ایں ڳالھ اچ نہیں ویندا انہاں دا قصور ہا یا او بے قصور ہن، لیکن انہاں دے اتے سرعام تشدد کرݨ دا میں کݙاہیں حامی نہیں تھی سڳدا۔ اور اے چیزاں جیڑھے ویلے ݙیکھݨ کوں ملدیاں، یقین کرو تکلیف تھیندی ہے۔ ساݙے چوٹی زیریں دے ݙو ٹیلنٹڈ ٹک ٹاک سٹار، ݙوہیں ساݙے بھرا، ݙوہیں ساݙے واسطے قابل احترام۔ انہیں دی آپس دے وچ چپ کلش تھئی ہے۔ اظہر خان رمضانی کوں تساں ڄاݨدے ہوسو، سنڄاݨدے ہوسو، ٹک ٹاک دے اتے انہیں دا ہک ناں ہے، اوندے اتے تشدد کیتا ڳئے، اوندی وی میں مذمت کرینداں، اے اچھی ڳالھ کائنی۔ اختلاف جیڑھے ویلے تشدد تے پہنچ ونڄے، کم از کم کوئی اینکوں پسند نہیں کریندا۔ میں اے ݙساواں کہ جیڑھے تساں دنیا دے وچ ڄاتے اور سنڄاتے ویندو، پہچانے ویندو، اتھاں سب کنے پہلے تہاݙی فیملی، اوندے بعد تہاݙی برادری، اوندے بعد تہاݙا پورا علاقہ، اوندے بعد تہاݙا ملک تہاݙے پچھوں کھڑا ہوندا ہے۔ تساں جس قسم دے کردار دا مظاہرہ کریسو، ہوں تناظر دے وچ ݙٹھے ویسو۔ اپݨے ملک دی، اپݨے وسیب دی، اپݨی برادری دی اور اپݨے خاندان دی مثبت تصویر پیش کرݨی ہے دنیا دے اڳوں، تو پلیز اس قسم دے رجحان کوں فروغ نہ ݙیو۔ میں ہتھ ٻدھ کے ݙونہائیں نوجوانیں دے بزرگیں نال، وݙیں نال، اہل علاقہ نال ریکویسٹ کریندا پیاں کہ ایں زیادتی دا مناسب ازالہ کروا ݙیو، ایں مسئلے کوں پھیلݨ کنے پلیز روک گھنو۔ کوئی پتہ کائنی، نقصان ایں طرفوں تھیوے، اوں طرفوں تھیوے، اساکوں وارا نہیں کھندا۔ ٻہوں سارے لوگ ہن ساݙے معاشرے دے وچ، کھیسے دے وچ ماچساں رکھی ودن، انہیں ایویں ہک تیلی لاوݨی ہے، بھا جھڑک پوسی، کوئی وی سڑسی اوندے وچ، اچھی ڳالھ کائنی۔ تساں پلیز ایں معاملے کوں سنبھالو، ایں معاملے کوں ݙیکھو۔ میں اپݨے وسیب دے نوجوانیں کوں اکثر آہدا رہ وینداں کہ سوشل میڈیا دا پلیز پازیٹیو استعمال کرو، مثبت استعمال کرو۔ اچھا یار، اے ہے کہ تساں سٹرگل کریندے پیو آپ کوں شناخت ݙیوݨ دی، ٹھیک ہے نا؟ ایں رستے دے وچ ٻہوں ساریاں مشکلات ہی آندیاں۔ تساں آپ کوں وݙا بݨاوݨ دا اگر خواب ݙیہدو تاں اپݨے اخلاق کوں اور اپݨے حوصلے کوں ٻہوں وݙا بݨا گھنو۔ نہ تے ایسیاں بے شمار ہرڈلز ہوسن جنہاں دے نال شاید تساں اپݨی منزل حاصل نہ کر سکسو۔ اگر منزل تک پہنچݨے تو پچھے انہیں چھوٹیاں چھوٹیاں چیزیں کوں اگنور کرݨ سکھو۔ تساں انشاءاللہ ہک ݙینہہ وݙے انسان بݨ ویسو، دنیا دے وچ ڄاتے سنڄاتے ویسو، اور تہاݙا وسیب، تہاݙا خاندان، تہاݙا ملک تہاݙے اتے فخر کریسی۔ ویڈیو پسند آئی ہووے تے اینکوں لائک چا کرو، وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں یار، کل ولا ملسوں ٻی ویڈیو دے وچ۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔